شاہ جان است بلکے و نماسگے۔ جی۔ بلکے بزگے چک۔ ورنائی ءَ کسے بیران بیتگ، آئی ءَ وتی نماسگ کسے رودیں، دگہ کس وارث نیستا۔ ہاں۔ بلک مال و متا بزگے رمگی ءَ مادگ اتاں۔ ہاں۔ آستے آستے رمگ بلکا بہا کناں کو، بہا کناں کو، رمگ الے۔ رمگ الے۔ ہاں۔ وران کتے، دگہ روزگارے نیستا، دگہ زر آئیگ درے نیستا۔ در آئی دست سکی وتی مال آیا۔ ہاں۔ وتی مال بہا کناں کو نماسگا را۔ رودیناں کتے مال اتم بیتاں۔ جی۔ پشکپ مادگے۔ ہاں۔ نی بلک ہمے مادگے شیرانی سرا وتی روچاں تیلانک دیگا ایں۔ تیلانک۔ وتی نماسگے ہمشاں وردن وراک درو ہمے شیر و بچ و گوکا چیں پیداک بوتگیں کسیں ارزنیں نگنی و سوروی کسیں و نایا و ہمے وڑا گزرانہ کنگیں۔ نماسگا یا روچے بلک کرا جہ جہ کہ بلی نماسگ نی جوڑ رستا و لائقیں۔ لائقیں ماشاءاللہ۔ بلی ای و آلے نئے ما نزور ترتگیں، آستے آستے سرجمیں کسیں چیز کرتگانی پشکپتگیں ہمے یکیں مادگ بنڈیں۔ ہاں۔ اے مادگ و اناگاہ ساہداری سرا بلیٹینی ما بزاں حیران بیتیں، ہچ نی انی ہمے مادگا مئے دست سکی ہا۔ ہاں۔ تو اے بلی من مادگا بدے۔ ہاں۔ ما رواں اشیا شہرستانی آ و دگہ مردمی کرے، دگہ ہند و دمگیا بہائے کناں۔ ہاں۔ ما ہمشی زراں زیراں، ما پہ وتا کارے بندات کناں۔ بندات کناں۔ بلکا گوشتی منی چو پشکپتگیں ہمے یکیں مادگیں ہاں۔ کہ مارا رودینگیں۔ ہاں۔ ما ہمے مادگیگی کسیں وتی روچاں تیلانک دیگیں منی چو ہاں۔ مادگ گردی دستا برو گوں تو ہچ مبی۔ گڑا بزاں من تو کسیں نگنا ہاپا پر بجنیں بوریں۔ او، بزگ بے۔ بزگ بے۔ او۔ گوشتی بلی۔ ہاں۔ گوکا مادگا من بدے۔ ہاں۔ چو درتکگیں ورنائی ءَ۔ ہاں۔ گڑا ما بلکا مادگ دات و نماسگا مادگار زور رگ گپت۔ ہاں۔ شو، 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 دور دگہ ہند و دمگی ءَ کسیں سرے وتی کشے۔ ہاں۔ جنگلی تہا و جنگل ءَ کسیں کورے، کسیں کور ءَ ڈک جنگیں و وتی گوں مادگا۔ ہاں۔ اناگاہ دو مردم چہ ہمے بندانی پشتا درا۔ درا۔ دو مردم درتکا چو گندگا رنگ و دانگا چو یا وڑا یا پیما کہ سما کپی دوئیں پورا یکیں شکم چکاں۔ دوئیں ہاں۔ براتاں۔ براتاں۔ ورنا کہ گندیتے ہمے بلک نماسگ و اے سما کاں ہمے چیزاں ہاں۔ کہ اے دوئیں براتاں۔ براتاں۔ ہاں۔ بلے اے نزیکا کہ کئے ایش سما کپی ایشاں اے راہ مپتا نہ بستا۔ ہاں۔ اے راہ ءِ سرا کہ شمارا اے وڑا داشتا، اے وڑا کسیں اوشتوکاں، ہاں۔ اے حتماً دزاں۔ دز باں۔ بلے نی چون کنے، نی دپ کپتگے۔ ہاں۔ نی نہ پد کنزگ بی۔ ہاں۔ گڑا بچکا وتی سیکیں بلوچی مڑاہار زور دا و دلار کسیں وتی ترند کو۔ ہاں۔ شو دزانی نیما کسیں۔ سلام دروت بی۔ دروت بی۔ گڑا دزاں جست کو، ورنا، ہاں۔ ترا مادگے گون انت، تو روگا ئے، مادگ ترا پہ چیگے گون انت، کجا روگا ئے؟ ہاں۔ کئے تو؟ گوشی من چو چو پلانی آں، منی بلک کسے مادگے شم برگا آں، شارستان ءَ بہائے کناں، پہ وتا روزگارے چیزے درگیجاں کہ مئے کرا دگہ چی۔ منا بہائی۔ ہاں۔ گوشی ترا بہائی، ما ہم مادگے چارگا بیتگیں، مارا مادگے زیرگی۔ ہمے دوئیں کس گوشاں۔ ہمے دوئیں گوشاں۔ ہاں۔ مارا مادگے پہ بہا زیرگی انت، تو نینچو پند مبر، مادگا ہمے دمن تو ٹہین نے، زورانے ما۔ ہاں۔ شر۔ گوشی کہ ہمے دز گوشاں، ورنا وتی مادگا قیمت کن۔ ہاں۔ گوشتی واجہ منی مادگے قیمت 10 کلداریں۔ اچھا، منی مادگے قیمت 10 کلدار۔ 10 کلداریں۔ تو سانگو 10 کلدار؟ ہاں۔ 10 کلدارا و 10 مادگ رسی؟ بلے۔ ہاں۔ ماتی یکیں مادگا مرد بہائی نہیں نا؟ بہائی نہیں۔ مرد بہائی نہیں، دزاں بلے نی۔ ہاں۔ چشینان وتی چین کتا۔ ہاں، نظران کی ایر داتا۔ ایر داتا کہ وہ کرچ وڑا برے گی ہیں نا۔ ہاں۔ گوشی کہ 10 کلدار باز ہیں۔ ہاں۔ تئی مادگا ما کلداری ءَ زیریں اگہ دہی ءَ۔ بلے، کلداری ءَ۔ او کلداری ءَ مردا چارے کار ہراب۔ 10 کجا کلدار؟ او من گوشتی کہ دزامی 10 کلدار، گوشتی واجہ ہاں۔ ہاں۔ منی کسیں مادگارا ہمودا لوگ دپا 10 کلدارا مردماں زرتا، منا داتا، من دیم پہ شارستانی ءَ برگانی کہ من گوشاں گیشتر بہ بیت۔ تو منی ہمے مادگے کسے نرکار 10 کلدارا چہ آو کلداری سرا اڑتاں۔ ہاں۔ اے گپے، آ گپے، اشاں گو کہ بھئی مئے شمے ای جیڑہ کستیں۔ ہاں۔ چو گیش و گیوار نبی۔ ہاں۔ بلے ما شما وشبختیں کہ ما شما انی پکیری کسیں درگاہی نزیکائیں۔ پکیری درگاہ نزیک۔ کم و اے بنداں آ پشت پکیری استیں، ہپت شہرستانی پکیری، مطلب ہپت بادشاہانی تو گوشے یا شہرانی یا ملکانی کسیں پکیریں، ہپت ملکی پکیرے۔ ہاں۔ اے چوناہا و گپ نہ کن، کار نہ کن، ہاں۔ بلے ما رئیں مرچی گپے جنیں، اے بلے مئے سودا ہا سندی۔ ہاں۔ شر۔ بچکا چارے نیم نا دست رسی، دزاں گوں دست رس نہ رسی نا۔ آؤ، دست کہ نہ رسی، ہاں۔ نی اے دوئیں کسیں۔ شتاں گوں مردے ہمبراہ بیتاں، ما شتاں، شتاں داں واکی کڈکے۔ ہمے پکیر ہلکا۔ آؤ۔ شتاں، پکیر جند کڈکے، پکیر ہمے کڈک تہا ایں نا؟ بلے۔ آؤ۔ گڑا عقل ہمے پڈلا چہ ہمے دوئیں براتاں۔ براتاں۔ آؤ۔ براتاں عقل ءَ گوشتی کہ واجہ مردے و ما دو برات ایں و یا مردے کسے مادگی گون بیتگی و راہ آیگا بیتا، گوں من دچار کپتا و ما جست کتا کہ واجہ تو کجا روگا ئے؟ گوشتی من شہرستان ءَ روگا ایں، گوک بہایا۔ ہمے سجیں گپاں جنت۔ گڈسرا گوشی واجہ اے پکیر ما اتکگیں کسے تو مئے پیسلہ ءَ بدیے۔ گوشتی شمئے گپ من اشکتاں، ورنا باریں تو وتی گپاں بجن۔ پکیر نی پڈل تاں، آنی پشتاں پڈل۔ اچھا، پڈل پشت۔ آؤ، گوشتی ورنا باریں تو وتی گپاں بجن۔ ہاں۔ گوشتی واجہ 10 کلدار منی گوک ہمودا لوٹتگ، اے مردم کلداری لوٹگا انت۔ ہاں۔ تو واجہ نی انصاف بکن۔ آ دوئیں براتاں ہوں درنت، گوشتی واجہ مئے کستیں شر جنوک یا مئے کسے ہر پیسلہ کہ تو دے مارا بس سر و چشم۔ سر و چشم۔ ما بزاں تی پیسلہ ءَ زرتا۔ ہاں۔ پکیر ءَ واجہ درائینت، گوشتی تئی گڑا ورنا گوک قیمت کلدارے۔ ورنا ءَ گوشتی۔ ہاں۔ گوک قیمت کلدارے۔ کلدارے۔ ورنا چارے ما کلدار ءَ مزیراں مرو انی وہدا۔ ہاں۔ پکیر ہمشانی گوما لٹک گوننگ گو۔ ہاں؟ گوک ہر وڑا رو۔ رو۔ منی جندا بلکہ تاوانے دیاں۔ ہاں، تاوانے دیاں۔ کلدارا بزیر۔ کلدارا بزیر۔ ورنا وتی کلدار ارزو، اتک بلک کرا آوت، کلدار بلک دست دلا داتے۔ چہ ہمے گوک ءَ، گوک شو۔ آؤ۔ گوک شون نا۔ آؤ۔ بلکا گو، اوہ۔ ہاں۔ قربان باتاں منی نماسگ پتو ما۔ ہاں۔ اے نٹریں کستیں مزنیں مادگ تو پہ کلداریا کستیں گوازیں؟ بلی۔ ای اربون نے۔ ای گوکے اربون نے من ترا دئیگا آیانے۔ ہاں، بلکل گوشتی۔ او، چی شریں۔ چیزے روچ گوست۔ ہاں۔ ورنا شوق وتی ریش، بروت، کار تو تراشتاں، وتارا صاف کو۔ ہاں۔ برابر کو، جوڑی جنینی گدی شوازے تو۔ بلے۔ شان برابری کو۔ ہاں۔ شپ بیت درات، شپ سیمی، دومی سیمی پاسیں درتکا شو، چاہی دوز ورچی ہمودا ہے نا۔ ہاں۔ شی وجہ جنینی گدان گرا کو، دیمارا گت و برابری سرا بو کار و باس، ہر وڑا وتارا جنینی حساب کتابا کو۔ کلونزاں، کلونزاں را گپتا و بیا و ہمے دوئیں دوزاں گو ڈیک بور۔ پدا ما دوزاں۔ گوشاں چارے او مرچی جنینی پیداکیں نا۔ ہاں۔ بیدہا شپ نیما سوبیں نا۔ ہاں۔ جنین جات کشانی کرا اسکارگیں گریوگیں، ہمیشہ ناٹک کنگیں گریوگیں۔ ہاں۔ من کستیں کاروانا چہ سر سستگاں، ہاں۔ من نزاناں من کجا برواں، من نی ایوکاں چشیں آئیں گریوگیں پریاتیں۔ ہاں۔ نارینگیں جنینی مکراں کنگیں درستینا۔ ہاں۔ گوشتی تو گار نئے۔ ہاں۔ مئے کرا تو اتکگے تو گار نئے بانو۔ ترا نی ما چوشے نہ کنیں کہ تو گار ببے۔ گار ببے۔ ہاں۔ مستریں براتا گوشتی، چارتی گوشتی، ترا گراں۔ اچھا۔ ترا من گراں۔ گراں۔ کسترینا جاجا من ترا گراں۔ ہاں۔ اڑ دوئیں نی گوشاں ما ترا یعنی ہمے بچکار گرین نا۔ گراں۔ اڑتگانی ہمے گپ سرا۔ ہاں۔ بگے، بگے، بگے۔ گوشتے، مئے فیصلہ چو بیگا نہیں، ہاں۔ بریں پت کرا۔ دوئیناں گو بریں پت کرا، بزاں ہما منجار، ہما زیارت کیسے چوشیں ہما مرد، ہما مرد کہ ہاں۔ پیش آ من نگوشتگا۔ کہ گوک چی برتے نا؟ گوک شری جا مردے، ہاں، شری۔ گوک مرد کلداری مردار شنگ کتے۔ ہاں۔ اے بزاں پکیر پتے۔ اے بزاں دزانی پتے۔ دزانی پتے۔ گڑا وجہ۔ ہاں۔ شامبو پت کرا۔ ہاں۔ ابا چو چو مارا کستیں چیزے دست کپتا، پتا کو دگہ مادگے بلکیں، مادگے نہیں۔ ہاں۔ او۔ آرتے وجہ شیں۔ ہاں۔ پتا چارے پت ہوں شیدا بیت۔ ہمشی سرا۔ او۔ ہاں۔ مستریں براتا کو ابا پیسرا من دیتا، او من مستراں، منی حقیں، من بگرانے، کستینا کو من کستراں، منی ہاں۔ چارگ بی، چویں من گرانے۔ ہاں۔ گوشتی شمے ماتا دیریں مرتا۔ اچھا۔ او۔ شمے ماتا دیریں مرتا۔ شمے ماتا دیریں مرتا۔ ہاں۔ ما ہر چیزا شمے چمداراں۔ گدی شودگی بی، ورگ دیما دیگی بی، دگہ کارے بی، ہر چیزا شما گون نہ کپے، گوں شما ورنا ہے، بری جاگہی ہے، بری دیم و آ دیما ہے۔ ہاں۔ ما ہمے کڈ کتا کپتگاں، منا کسی جنینی گیشتر ضرورتیں بنسبت شمارا چے۔ ہاں۔ شما ورنا ترے، من کماش ترا، منا ہمو وھد کس نزیری، ہمو وھد منا چوشیں ہاسیں موقع نہ رسی۔ موقع نہ رسی۔ او۔ شما ورنا ہے، ہاں۔ شما وتارا ٹہینت کت کنے، شمے دور۔ ہاں۔ ما نی وتی دور آرا جتا۔ جتا۔ کہ شر۔ تئی گوما داں چک راضی بیتن کہ وجہ پت ہاں۔ گوما سانگے دیں۔ سانگے دیں۔ گڑا گوشی کہ بیا با نکاح کنی، چک پتار گوشتی کہ ہاں۔ نکاح دیں شانا۔ نکاح دیں۔ ہاں۔ چکان گواہ بن نا، چک گواہ بن، پت شی گوما بزاں نکاح کنی، چکائی جنکا کستیں گریوگا لگے، تسکارگا لگے، گوشتی، من وہ بے وساں۔ ہاں۔ شمے دستا ہاں، بلے شما کہ گوں من سیر کنگ یک، من و لائق شما یاں ورنا ہاں۔ ہاں۔ بلے شما چو کہ منی پتا، پت گوں من دئیگا، منی سرا شما بلائیں کسیں جبرے کنگا، من شمے پت مٹ نہ، من شمے مٹاں۔ ہاں۔ بلے من بے وساں کہ شما منا وتی پتا دئیگا ہے، پتا دئیگا۔ بلے منی یا عاجزی استیں گوں شما، منی ہاں۔ یک استیں واہگے استیں گوں شما ہاں۔ کہ منی سور سوری وڑا بہ بی۔ ہاں۔ اے چونی سورے؟ ہاں۔ واجہ نکاح کنگا کستیں راضی، شما چک دوئیں کستیں گواہ ہے، نہ منی مات گونے، نہ پت گونے، نہ گوار گونے، آیاں یل دے، ملائے گونے کہ مارا نکاح بوانی نی۔ چو چون بی؟ ہاں۔ کم سے کم منی سیرن ملائے و بی بی۔ ملائے۔ دومی، ہاں۔ سیرے بی مردم حیراتے کنتے، کارے ہاں۔ کنتے، من شش شما دگہ ور بورتے شما دگہ کس نے، ہاں۔ بلے منجلے بٹ پگرا دے۔ ہاں۔ کمو شیرکنی بیارے مردم تامی بچتی کلو نیم کلو، تاکہ مردم سما بکن واقعی سیرے اے کاراں بکنے۔ ہاں۔ چکاں گوشتے، پتا گوشائے شر، شر گوشگاں جنک۔ ہاں۔ چکاں گڑا ہمت کنے برے کاراں بکنے، یکے شو دیم پہ ملائے نیما و ہاں۔ یکے، ملائے وارگی۔ او ملائے وارگی، یکے شو می بٹ مٹ پسو مسو۔ آلو چو کہ ہاں۔ الوا ملوا بگر بدارانی زیرگا۔ ہاں۔ اشاں کہ پشت کو شو سنٹکا کسیں تی دیمارا لیٹیں۔ ہاں۔ گوشتے آ منجار۔ ہاں۔ آم پکیر۔ ہاں، پکیر۔ مادگ چنچکے گیں؟ ہاں۔ کلداری گیں؟ ہاں۔ پاچوکے نزیکا ایرتے نا۔ مرتانی پکیر۔ او۔ ہاں۔ پاچوکے ایرتے چانپتے پاچوکارا اشیا ہاں۔ جپ ہمیں مردارا پلاٹ۔ جپ پلاٹ۔ جپ پلاٹ شیارا لڑت کو یلدا۔ ہاں۔ این ایشی پریاتانی کسے توار، واجہ من مجا، مجا۔ ہاں۔ تئی گوک قیمت 10 کلدارا چہ گیشتریں، ایشی اناں۔ ہاں۔ منی گوک قیمت کلدارے۔ ہاں۔ جا مردار وجہ میں دا لڑت کو۔ گوشتی ہاں۔ منا مجا، منا مجا۔ تو سینتے نا؟ ہاں۔ منا مجا۔ چوک کو شتگ آؤ۔ ملا نے۔ آؤ۔ تو کستی من لوگ قبلہ ای وارے ہمیں بن نہیں۔ ہاں۔ ہمیں بنا کسی میں نے بنا۔ کونڈ؟ ہاں۔ امبے کسے دے ایریں، ہاں۔ سورو مالی مانا۔ بلے۔ ہاں۔ اشاں تو بزیر، اے تئی گوک قیمت۔ تو سے ہاؤ۔ ہاں۔ شو پٹتے پٹتے وجہ واقعی ہمیں وڑا شے زرت اشانا۔ ہاں۔ سنٹ کو جنینی گدان دور دا مردینہ گورا کو چکے۔ چکے۔ ہاں۔ گران بی، گران بی آت بلک کرشتے بلی۔ ہاں۔ اشاں بزیر۔ ہاں۔ کو چارے تو گوک قیمت ہمیشہ بلک نی گلیں، انچو سور، انچو مال کار تے گوک قیمت ہمیشہ ہمشی نام بلی۔ ہاں۔ آ گوک ہر بن بیتا ہر بن۔ من ترا داتا۔ ہاں۔ اے گوک کسے نی نوکی چارکی قیمت ہیں، صبر کن۔ چارکی؟ آ گوک انگا آئے۔ اے۔ قیمت انگا۔ آئیگے۔ اودا وجہ چکاں داری ہم ملائے گونے، آ مرداں منجلے بٹ ساز سامان بگر بدار گوناں کایاں ادا پت کجے پت ناردگیں۔ ہاں۔ ابا میں نوکیں مات کجے، مرگ نوکیں مات کجے۔ اڑے دیوساں، ہاں۔ کور پاماں۔ ہاں۔ شما شتا لنڈے بڈا جتا مارتا کہ جنینی۔ ہاں۔ ہاں؟ منار کستیں شما شتے، ای ہما مادگ واجہ بیتا۔ ہاں۔ اشیا منا ہما رنگا جتا، ہما کتا۔ ما اشی لاشاں ادا کپتگاں۔ شمارا مرگو بجا۔ ہاں۔ پدا اشی کسی زر و مالے برتگاں، چوشی برتگاں، اینی گنوکوان نا۔ ابھی۔ آؤ۔ اینی دا گنوکوان، پت بلے اشی انچو جتا، اینی بیمار ہے۔ اچھا۔ ہمیں کماش۔ آؤ۔ نی نزور نزوریں، چو ضعیف ضعیفیں، چو ٹگی و ہنر اشانی توکا زیادہ ہاں۔ چوشیں نہیں۔ بلے۔ گڑا وجہ بلوچ گما کنے گو۔ ہاں۔ گڑا وجہ، گڑا ہاں۔ بچکا کسیں چیزے واد ہمدا انتظار کوتی ریش میش کار رو مزن کتاں برابری سرا جتکے کسیں پکیری پوشاک یک کچکولے یا ہساہے، لاتیں مہرگی بلائیں ہما دانگی تسبیح۔ او آستو کدا چیں کسیں گون نہاں۔ ہاں۔ ملنگ، ملنگ، ترا ہمے وڑیں کسیں برابری سرا ساز سامان زرتاں۔ ہاں۔ ساز سامان زرتاں، وتار پر کتاں۔ ہاں۔ شپیا وتارا کو پکیری و یلو بیت سنٹو۔ وانا نے۔ اے دیما سر جان، آ دیما سر جان، وانا، وانا، بیا و پدا ہمے دزاں دپ گوما ڈیک بور۔ اچھا۔ دزاں کمار نہ کنی، وانگیں یکویں۔ ہاں۔ دزاں بئے کنگا نہیں چو۔ ہاں۔ مما شینانی توکاں، سرور توکیں روگیں۔ دزاں چارے بے پکیریں بلائیں، شپ نیما عبادتاں، مطلب کاراں۔ ہاں۔ یہ پکیراں ما بگریں، تی پت کرا ببریں، دم و چپی بکنتے۔ پت بلکیں شر بہ بی۔ بلکیں شر۔ مارا شریں شونداتے دات کتگاں۔ ہاں۔ شتاں پکیر کرا، وتی پکیر کرا وتی عذر پیش کتے، وجہ مارا اے عذرے گوں تو، تو گوں ماگا بیائے گوں کمو ساعتی۔ ہاں۔ گوشتی من چونا نیائیں، بلے شما تی پت گپا ہے، من تی پت سرا بزگ آئیں، گڑا بریں۔ ہاں۔ پاداں گران بی شو، شو۔ وتے پجارگا نہ انت۔ ہاں۔ سلام علیکم، وعلیکم السلام۔ پت جس سر۔ ہاں، پکائیں شمارا گونے۔ جے، ابا مارا پتو کسے پکیرے گونے، اشتے پکیرے اگا بچارتے وکے ہما مادگ واہند نہیں۔ ہاں۔ ہما مادگ واہند نہیں، نہ اشتے پت چکاں کندے، پتر چی وئی کو، تو ابا گنوکے بلائیں پکیرانی آ واہند کنے، ہر تئی چما ہرچی ہمائیں۔ ہمائیں۔ او۔ یہ ما واری کچھ رسوائی آرتا دے تئی واسطہ کہ ترا دم و چپی بکن، تو نی دگہ دا۔ او۔ گوشتی شریں گڑا من چو۔ ہاں۔ آرت پکیرا کسے لٹ وجتگن نا۔ ہاں۔ ہما جاگاں کسے دست جنتے، زور جنتے، ہمودا لٹ ہلکا پا اجل کتگے نا۔ ہاں۔ یہ رکنتے، یہ سری بس کوار پریات۔ ہاں۔ اللہ مرتاں چو بیتاں۔ گوشتی چکی تریں۔ گوشتی تئی پتا ما دم و چپ و حیر کناں۔ ہاں۔ بلے اے دم و چپی مرضی نہیں۔ ہاں۔ تئی پت توکا چی پرشتا۔ تئی پت تہا چی پرشتا۔ او، اے لٹ ہم سے چون نہ کتا نا۔ سستا۔ او، تئی اے کسے اندر مارے، تئی پت کسے توکا یکدم بیواریں، اشانی واسطہ لاتیں تہلگ لوٹی، جڑی بوٹی۔ جڑی بوٹی لوٹی۔ او۔ لاتیں کسے دوائی گور مورانی دکان ہمیں دام رسی۔ ہمیں بہائے کن، مینکی و مینکی۔ ہاں۔ بلے یکی کسیں پلان کوہا چو کسیں بادشاہیں کسیں تاکی استیں۔ ہاں۔ دو برابری سرا ہمیں نشوناں دتے کہ ای وڑیں کائے برو بیارے بلا تاکی و چوشیں آئیں۔ ہاں۔ بادشاہ انتے۔ ای کارک بی بی و دومی روگی شہرستانا۔ ہاں۔ شہرستان ءَ کہ استیں ہمے کوڑو دکان، ہاں۔ گورے استیں کوڑو دکان ءَ برو، ہاں۔ در بگیج و ہمشی کرا کہ استیں تو بگو، ہاں۔ اری تاک من ءَ بدے۔ اری تاک۔ آؤ۔ اری تاکاں تو بیار، انشاءاللہ تی پت دومی روچ ءَ شوق بی۔ برابر۔ یکے چٹے دیم پہ کوہ نیما کہ من رواں ہمے درچکے چینا کاراں، یکے چٹے دیم پہ ہاں، شہرستان ءَ کہ ما ہمے دوائیں زیراں کایاں، ادا اے سنٹکا کہ استیں چم دو چم کو پدا شرکیں لٹکے زور نا۔ لٹے زوشتے۔ آ منجار آں پکیر۔ ہاں۔ مادگ قیمت چیچو کتو کلدارے۔ ہاں۔ بیجن نا۔ جپ لٹ، جپ لٹ۔ مجاں، مجاں، منا مجاں۔ ہاں۔ اے پل مجاں آزگیں نا۔ ہاں، مجاں واجہ منا مجاں، من ترا ہنی گوشاں زر و مال کجا۔ ہاں۔ مفتا منا مجاں۔ تو برو پلان نپادا کسے لیٹے نمشی چیرا کسے یہ سجے۔ ہاں۔ مال و متا واجہ ایر کتگاں، برو بزیرے، ہرچی سورے مالے زرت کنے، برو بزیرے۔ بلے۔ یہ جا پدا چی شو رمبی ہمودا چی زرت سور مال ٹکری۔ چانپے چٹے۔ چٹے پیت پدا لٹاں کشتانا۔ او، شو بلک کسن چین تو کر ریت کنتے۔ تالے بلک اشتے بیار نی۔ تال آرت بلک جس تال تو کس جنا ریت زریں، سوریں، کاریں، برابری سرا۔ بلک نی چم درت کن۔ بلک او گوک قیمت ہمیں بھی گشتی انا بلی۔ اے گوک نیمے انگا نیمے پش کپتا۔ نیمے پش کپتا۔ او، نیمے دگہ پش کپتا۔ پش کپتا، ما ہارگی گڑا قیمتی پورا بھی۔ بلک نی کجی؟ برابری سرا سیر ہیں نا۔ اے وجہ مرد پدا اتک ہمدا وتی ہلک و دمگاں۔ اودا کہ بزاں رشی دومی نیمگا تو چارے آ چکاں پٹے پٹے دوا نرسی۔ ایشیا کوہ تتک تتک درچکے نرسی۔ پدا پاداں گران بیتاں اتکاں لوگاں کجیں پت چاو گنتریں۔ ابا پکیر شی مرگ و پکیر۔ مارا اڑے وتا ہوشی بداں۔ پدا شما ہمے مادگ واجہ آرا کسے بڈا کتا آرتا مارا دا۔ تابان کتا۔ پدا لٹ وارتا شما منا، شمارا مرگو مجن، شما مردم شما پجائے نے یارے۔ منا پیریا گتا گرکی۔ ہاو، ہر روز منا چی بڈا کرے کائے، وت پشتا مان دے رہے۔ یہ منا لٹاں گو شمشکا۔ مون بزگاں ایراں۔ ہاں؟ شر۔ گڑا وجہ مرد چکانی مطلب چین کتے، ٹکری مڑتے گوں کاری کو۔ گڑا چک وجہ زہرا کپتن، گوشتی، دو زام شو مرداں وجہ جنائیں، ہاو، کہ پت نی وے کہ بئے ہر کس بی، پیری بی، پکیری بی، جنینی بی، سراغ ما کلام نہ کو۔ نی کہ گپ جن کوئی نی، نی سر کلام کنگے۔ آو، اے ادا سنٹو کہ کروچے نشتا و پکر جوڑینگیں، جوڑینگیں، دیتی آپ سواری پیدا کے شوقیں آپ سے ونتے۔ سنجیں برابریں راست مرد کرا سلام علیک بی درستاں پیش مردا گپ دگہ زنگ گوشتی اپسا وتی بائے کنے۔ مرد اپس بہائی نہ، مردا کسیں گو کہ منی اپس، اپسا من بہا کناں، ادار نیمہ کن گوجا۔ گوشتی اپسا من بہا کناں، بلے اپس کسیں منی قیمت 40 کلداریں۔ مردا گپ نہ کو، 40 کلدار کشے۔ دا گوشتی اپسا ایر کن واجہ گڑا تو شت کنے نی۔ تو نی پارک ہے نا۔ اے رو دل کپ لٹ داؤں کاری نا۔ جو نتوری دے گا نا۔ ٹکم جنگا ہو نہیں نا۔ او آ مرتو ایر بھی۔ آ دوزی کنا کار کرے استاد رو چانپی کہے نا۔ بیر نا بلوچ ہے نا۔ گڑا نی پدا وجہ اپس مردا زوتی سنگتی کرا شو گوشتی، ترا سنگت منی۔ من ترا اے اپساں اوں دیاں، دگہ 20 کلدار اوں دیاں۔ ترا منی کار یہ کنگی ہیں۔ کار چی؟ گوشی کار چوش چوش پلان پلان کار ہے۔ گوشتی وکریں کارے نہ، ایشی واسطہ تو منا باز دے گا، اپسی اوں دے گا، 20 کلدار اوں دے گا، گوشتی ترا کار نہیں، تو کارا بکن بس۔ پلان روچا بیا۔ ہمے روچ بیت، اے مرد ات دوئیں اپس ءَ پشت مہ پشت بیتاں۔ جماز بیتاں شت۔ او دیم پہ ہمودا بیا ہمے پکیر زیانی کڈ کرا ہمے پکیر ءَ۔ کڈ کرا وت ایر ات، کمدا شو پشتا ہمدا درچکی چیرا ٹپت۔ شر گوشتی تو برو نی تی کاما گپ کہ ترا ہم گوشتگاں برو ہما گپاں بکن۔ اے مرد اپسا گوں چو گران بی، گران بی، ماتک مرد لوگ ہمدا مے کڈو دپا۔ لٹکے گون اتیں، کڈو ءَ چہ ٹکتے۔ گوشتے، آ منجار، آ پکیر، ما دگہ قیمت کلدارے، چکاں جسر رہے نا، زمان تو بچے اتکا ہمشے نا۔ اتکا ہمشے، بگے، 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 ہمیں وڑا کہ چٹے۔ چٹے، چکوں پشتا چٹتن گوں ایشی ءَ۔ اپسے دران رندایاں وجہ، بیتچ، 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 بیتچ۔ یہ کہ شتاں، استاد اندر ٹپتا نا۔ بلے۔ او۔ آ شتاں۔ آ شتاں۔ اے ٹپتا نا۔ چائی گش کنے گوں۔ اے گڑا ہمزاں، اے کہ شتاں آ مرد پترت نا۔ ہاں، پترت۔ گوشتی، آ منجار، آ پکیر۔ ما دگہ کلداری؟ مجم واجہ، گوشتی، مجم، مجم، مجم۔ من زر و مال پلان جاگہ سجے پش کپتگیں، آں پلان جاگہ، ایک لوگ تو پلان جاگہ کنڈا برو کشے بزیرے، تئیں چد و پد مئے کرا ہچ نی۔ منا ککرو ٹرتے منی نہ دزی کناں۔ نہ دگہ چوشیں کسے مگر کناں، نہ دگہ پیر پکیری کناں۔ منا چوشیں کارا کہنی، بس تو منا مجا۔ برو، مرد شو جمی ورنائے مالان سجینان رپت۔ چٹے شو بلکار بجا۔ داتن شتی بلک تی گوک قیمت ہمیشی۔ بلکا گو، او۔ مادگ من دیتا، بلے من چوشیں مادگ نہ دیتا کہ ہپت پشتا منی لاپ بداں۔ مادگ باز بیتہ، اے وڑیں مادگ۔ اے وڑیں مادگ نہ بیتہ کہ منی ہپت پشت لاپ بوا۔ ہاں۔ ما ہما مادگ واہندے۔